أعوذ بالله من الشيطان الرجيم۔ من وتا اللہ ءِ میار و باہوٹ کناں چہ گلینتگیں شیطان ءَ۔ للذين لا يؤمنون بالآخرة مثل السوء۔ آ کہ آخرت ءِ سرا ایمان نیارنت، آیانی خرابیں درور انت۔ بزاں چہ آیانی خرابیں دروراں یکے ہمیش انت کہ آ پہ اللہ ءَ چک ثابت کننت و ہمے پیما کفر و جاہلی کہ آیانی تہا ہست انت، آ ہم سلیں چیز و درور انت۔ ولله المثل الأعلى وهو العزيز الحكيم۔ و اللہ ءِ واستا انت برزتریں درور و مثال۔ بزاں اللہ ءِ دراہیں درور و صفت بہترین و شرترین و بے دروریں صفت انت۔ مثلاً اللہ چہ چکا بلکیں چہ دراہیں مخلوقا بے حاجت انت۔ آئی ءِ علم، سماعت و بصارت، بزاں اشکنگ و گندگ ہنچش انت کہ ہچ یک چیزے، آ کسانینی ببیت یا کہ مزنینی، چہ اللہ ءِ زانت و گندگا ڈن و درا بیت نہ کنت۔ وهو العزيز الحكيم۔ و ہما انت گیش چہ ہر کسا خیرکارے۔ ولو يؤاخذ الله الناس بظلمهم ما ترك عليها من دابة ولكن يؤخرهم إلى أجل مسمى۔ اگہ اللہ ءَ گرفت بکتیں مردماں پہ آیانی ناانصافی ءِ سوبا، پشت نہ کپت ہچ یک ساہدارے اے زمین ءِ سرا۔ ولكن يؤخرهم إلى أجل مسمى، بلے اللہ آیاں مہلت دنت تا یک نام بستگیں وہدیا۔ اے اللہ ءِ بردباری و صبر و اللہ ءِ حکمتانی لوٹ انت کہ اللہ اے پیمیں نافرمانیانی گندگا رند ہم وتی نعمتاں پچ نہ گیت و نہ کہ ہما دمانا گرپتار کن، بلکہ مہلت دا انسانا، وہد و موہ دات۔ حالانکہ اگہ اللہ وتی نافرمانیانی کنگ ءِ ہمراہیا وتی گرپتا بندات بکنت، گڑا ظلم و نافرمانی و شرک ہمینچو شنگ و عام انت کہ دراہیں ساہدار اللہ ءِ گرفت ءِ تہا کاینت و ہچ کس پشت نہ کپیت۔ فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون۔ نوں وہدے کہ کئیت آیانی سرا داشتگیں وہد، آ یک ساہتکے پشتا کنزت نہ کننت و نہ کہ دیما شت کننت۔ ويجعلون لله ما يكرهون وتصف ألسنتهم الكذب أن لهم الحسنى لا جرم أن لهم النار وأنهم مفرطون۔ و آ نامیننت اللہ ءِ واستا ہرچی کہ پہ وتا دوست ندارنت۔ آیانی زبان دروگ بیان کننت کہ آیانی واستا جوانی ہست، شری ہست۔ وتصف ألسنتهم الكذب أن لهم الحسنى۔ و آیانی زبان دروگ بیان کننت کہ آیانی واستا شری و جوانی ہست۔ بزاں آ پہ وتا جنین چکا دوست ندارنت و پہ اللہ جنین چک ثابت کننت۔ یہ ناانصافی کنگا رند، یہ ناانصافی کنگا رند ہنگتا ہمشی گوشنت کہ ہنچو کہ دنیای تہا ما مال و دولتاں چہ پر بیتگیں، مالا مال بیتگیں، قیامتا ہم پہ ما وشی بزاں مال و دولت و نعمت ہست۔ بلے اے ایشانی دروگ انت۔ خیریں دروگاں پہ وت چہ بنداں، بلکیں آیانی جاگہ دوزہ انت۔ آ پہ بن دوزہ ءِ تہا اودا سچنت و پشت کپاں ماں دوزہ ءِ تہا۔ لا جرم ان لهم النار وانهم مفرطون۔ الما ہمایانی واسطہ انت دوزہ و آئی ءِ تہا آ پیش کپوک انت۔ مفرطون، مفرطون معنی لہتیا پیسر ءَ کتہ، یعنی پیسرا، بزاں یہ مشرک و نمنوک و کافر چہ درستاں پیسر دوزہ ءَ رونت۔ مشرک و کافر چہ درستاں دوزہا پیسر رونت، چہ ایدگہ گناہکارا۔ تالله لقد أرسلنا إلى أمم من قبلك فزين لهم الشيطان أعمالهم فهو وليهم اليوم ولهم عذاب أليم۔ اللہ ءِ سوگند انت، تاللہ، اللہ ءِ سوگند انت، بے شک کہ ما امتانی نیمگا چہ تو پیش پیغمبر دیم داتگ۔ لقد أرسلنا إلى أمم من قبلك۔ اللہ ءِ سوگند انت، بے شک کہ ما امتانی نیمگا چہ تو پیش پیغمبر دیم داتگ۔ فزين لهم الشيطان أعمالهم۔ نون ڈولدار کتنت شیطانا پہ آیانی، نون ڈولدار کتنت شیطانا پہ آیان آیانی کار۔ ہرچی کہ آیان کت، شیطانا آیانی کار آیانی چمانی دیما ڈولدار کتنت کہ شما وشیں کار کنیت۔ فهو وليهم اليوم۔ نوں ہما انت مروچی آیانی دوست۔ مروچی شیطان آیانی دوست انت۔ مروچیگیں روچا، قیامت روچا، دنیای سرا شیطان آیانی دوست و ہمراہ بیتہ، آیانی بیل و یار بیتہ۔ مروچی آخرت ہم شیطان آیانی بیل و یار و آیانی ہمراہ انت۔ ولهم عذاب أليم، و آیانی واسطہ تورینوکیں عذاب ہست۔ وما أنزلنا عليك الكتاب إلا لتبين لهم الذي اختلفوا فيه وهدى ورحمة لقوم يؤمنون۔ و ما دیم نداتگ تئی سرا یہ کتاب بزاں قرآن، بلے پمشا کہ تو بگیشینئے و بیان بکنئے آیانی واسطہ ہما چیزاں کہ آیاں جیڑہ کتگ آئی تہا۔ و قرآن رہشونی کنوک و رحمتی ایمان آروکانی واسطہ۔ وهدى ورحمة لقوم يؤمنون۔ و قرآن رہشونی کنوک و رحمتی ایمان آروکانی واسطہ، مؤمنانی واسطہ۔ والله أنزل من السماء ماء فأحيا به الأرض بعد موتها إن في ذلك لآية لقوم يسمعون۔ و اللہ ایر رتکگ چہ آسمان آپ، گڑا زندگی کت چہ ہمی آپ سوبا زمین چہ آئی مرکا رند۔ بے شک اشی تہا عبرت چیز ہست ہما مردمانی واسطہ کہ گوش دارنت۔ وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا، مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ، مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِّلشَّارِبِينَ۔ و بے شک شمئے واسطہ دلوتانی تہا مزنیں عبرت ہست۔ ہمے پس و گوک و میش و ہشتر، ہمے دلوتاں، ہمے شمئے دلوتاں کہ شمارا ہستن، ہمشانی تہا پہ شما مزنیں عبرت ہستیں۔ نسقیکم مما فی بطونہ، ما وارینیں شمارا چہ آیانی لاپ تہا۔ من بین فرث و دم لبنا، لبنا خالصا۔ چہ آیانی لاپ تہا چہ لڈ و ہون میانا پلگاریں شیر، خالصیں شیر ما شمارا وارینیں۔ سبحان اللہ۔ من بین فرث و دم لبنا خالصا سائغا للشاربین۔ چہ لڈ و ہون میانا پلگاریں شیر ما شمارا وارینیں، وشتامیں پہ نوشوکاں۔ اللہ قدرتا، اللہ جل جلالہ ارشاد کن کہ ہمے شمئے دلوتانی تہا ہم شما اگہ بچارت، پہ شما چیزے عبرت ہستیں۔ اگہ شما عبرت بکنیت، پہ عاقلاں، پہ گوشداروکاں، نہ کہ پہ جاہلاں۔ ہمے پسا بچارے، ہمے میشا، ہمے گوکا، ہمے ہشترا، چہ آیانی لاپ تہا کہ پریں چہ لڈا و ہونا، ہمے ہونئے گو لڈ درمیانا اللہ فرمائش کن، ما شمارا پاک و پلگارین و خالصین شیر و وشتامین وارینیں۔ سبحان اللہ، یہ کئی قدرتیں؟ اللہ ہے۔ ومن ثمرات النخيل والأعناب تتخذون منه سكرا ورزقا حسنا إن في ذلك لآية لقوم يعقلون۔ و چہ ثمریاں مچے و ہنگورے کہ جوڑ کنت شما چہ آئی نشہ وشیں روزیگ۔ پیشی آیت اللہ فرمائینت کہ شما وتی دلوتاں بچارت، پس و گوک و ہشتر و میش و چہ ہمشانی لاپ تہا چہ لڈ و ہونا ما پاکین و پلگارین و وشتامیں شیر پہ شما دیم دیں کہ ہون سہریں، بلے شیر تہا ہچ سہریں رنگے گندگ نبی۔ چہ ہمے لڈ و چہ ہمے پیشاپ و چہ ہمے پہلی لوٹوں سماتانی تہا، پیشاپانی تہا کہ پسا سمات ہے، پیشاپی ہے، ہونی ہے، چہ ہمشانی تہا ما پہ شما ساپین و پلگارین و وشتامیں شیر جوڑ کنیں۔ و پدا چہ شمئے ہمے مچ و ہنگیراں ہم، ومن ثمرات النخيل والأعناب تتخذون منه سكرا ورزقا حسنا۔ و چہ ثمریاں مچے و ہنگورے کہ جوڑ کنیت شما چہ آئی نشہ و وشیں روزیگ، بے شک اشی تہا عبرت چیز ہست۔ لقوم يعقلون، پہ عاقلانی واسطہ، ہمان کہ صاحب عقل انت۔ وأوحى ربك إلى النحل أن اتخذي من الجبال بيوتا ومن الشجر ومما يعرشون۔ و حکم دیم دات تئی پروردگارا پہ بینگ مکسکا کہ جوڑ بکن کوہانی تہا لوگ و درچکانی تہا و ہمودا کہ آ کاپار بندنت۔ بینگ مکسک پیسرا کوہانی تہا، درچکانی تہا، انسانانی جوڑ کتگیں قصر و ماڑیانی برزیں جاہا وتی ہما نگنتک بندیت و ہمے پیما اڈ و پیمی کنت کہ آئی میانا یک ہالیکیں جاگے پشت مکپیت۔ رندا پدا باگانی تہا و جنگلانی تہا و کوہانی تہا تریت و گردیت و چہ ہر ڈولیں ثمریاں، درچکانی پلاں وتی لاپا مچ کنت۔ پدا چہ ہما راہا کہ آتکگ، چہ ہمودا گوزیت۔ ہچ اینگر آنگر نبیت، وتی راہا گار نکنت و ہما وتی پدا نگنتکا درگیجیت و کئیت کہ اودا چہ آئی دپا یا چہ آئی جہلی نیمگا بینگ در کئیت کہ آ قرآنا شراب ناما تعبیر کتگ۔ وشیں نوشگی چیزے، شرابے۔ شراب مراد آ شراب نہ کہ مردما نشہ کنت و گنوک کنت و بیسار کنت۔ مراد نوشگی، وشیں نوشگی چیز۔ ثم كلي من كل الثمرات فاسلكي سبل ربك ذللا یخرج من بطونها شراب مختلف، شراب مختلف ألوانه فيه شفاء للناس إن في ذلك لآية لقوم يتفكرون۔ پدا بر چہ ہر پیمیں ثمریاں، نوں روان بئے وتی پروردگار ءِ آسانیں راہا، در کئے چہ آئی ءِ لاپا نوشگی چیز کہ آ وڑ وڑیں رنگ انت۔ آئی بزاں بینگ ءِ تہا درمان ہستیں، شفا ہستیں مردمانی واسطہ۔ إن في ذلك لآية لقوم يتفكرون، بے شک اشی ءِ تہا عبرت ءِ چیز ہست ہما مردمانی واسطہ کہ آ غور و فکر کننت۔ بینہ مکسکانی تہا پدا لہتے ہنچیں ہست کہ آیانی بینگ ءِ رنگ اسپیت بیت و لہتین سہر و لہتین زرد و ہمے پیما چہ کجام قسم ثمریاں کہ خوراک حاصل کنت، ہما حسابا آئی رنگ و تام بدل بیت۔ حدیث ءِ تہا کئیت کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ حلوا بزاں شیرکنیں چیز و بینگ سک پسند بیتگ و دوست بیتگ و اشی ءِ تہا باز نادراہی ءِ واسطہ درمان و شفا ہستیں۔ ہمے دابا کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائینت کہ حدیث مفہوم، سئے چیز تہا شفا ہستیں، درمان ہستیں۔ بینگ ورگ تہا و یکی حجامت تہا و یکی سے داگ دئیگ تہا۔ بلے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائینت کہ من وتی امتا چہ آسے داگ دئیگا منع کناں کہ وتا ہچبر داگ مکنے۔ گرچہ بلکیں درمانی ہا، شفائی ہا، بلے وتا داگ مکنیت۔ والله خلقكم ثم يتوفاكم ومنكم من يرد إلى أرذل العمر۔ اللہ شمارا جوڑ کتگ، پدا شمارا کشیت و چہ شما لہتے ترینگ بیت پہ سلترین عمرا۔ أرذل العمر، پیری ہما گڈی وہد انت کہ آ عمرا مردم پہکیں اعضا جواب دینت و کار کنگا یلہ دینت، چو کہ چم، وہدی کہ مردم گڈی عمر رسی، آخری عمری کہ رسی، چم نزور بنت، کور بنت، دست و پا نزور بنت، گوش کر بنت، دگہ درستیں اعضا وتا ویل کننت، وتی زور و قدرتا ویل کننت۔ و حتی انسان ہما یادداشت و حافظہ ہم پہ کمزور بیت۔ کہ یہ عمرا پیغمبر علیہ الصلوۃ والسلام پناہ لوٹت کہ اے اللہ، منا پیری یہ عمرا سر مکن کہ من چور پیر بباں، نزور بباں، کہ منی دست و پاد نزور ببنت و منی وہم و یادداشت و حافظہ پہک نزور و کمزور ببیت۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام چہ یہ پیری وہد عمرا پناہ لوٹت، اے اللہ۔ ہنچو کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام 63 سالگی چہ دنیایا رحلت کت و رپت۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام دگہ نمنت پہ 80 و 90 سالا۔ مروچی ما عمر طلب کنیں چہ اللہ کہ بازیں عمر شر نہ۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائش کتہ، پچی کہ بازیں عمرا انسان سل بیت، نزور بیت، روت پدا ہما طبلی حالت رسیت، چو کہ ہما طبل کہ چطور 1 سالگ و 2 سالگیں وتی پیشاپا کنترول کت نہ کن و ہنچو نزور بیت، دست و پادی نزور بنت۔ انسان وہدی کہ عمری ہم باز بیت، ہمی دابا، ہمی پیما باز نزور بیت۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام چہ یہ عمرا کہ قرآن فرمائنتے کہ أرذل العمر، پیری ہما گڈی وہدیں کہ آ عمرا مردم پہکیں اعضا نزور بنت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ یہ عمرا پناہ لوٹت چہ اللہ۔ لكي لا يعلم بعد علم شيئا إن الله عليم قدير۔ تاکہ آ ہچ مزان رند چہ زانگا۔ انسان چو نزور بی وہدے کہ پیر بی، وہدے کہ جوانیں، وہدے کہ 30 سال و 40 سال و 50 سال عمری، زانگی بازیں، قدرتی بازیں، علمی بازیں، عقلی بازیں، بلے وہدے کہ روت و پہ پیرانسری ءَ سر بی، چہ 70 و 80 سال ءَ گوزیت و رو، گڑا باز نزور بیت، باز نزانت بیت، ہچی نزان آ وہدی، درستیں اعضائی نزور بنت۔ ان اللہ علیم قدیر، بے شک اللہ زبریں زانوک و مزنیں طاقتوری زوراکی۔ واللہ فضل بعضکم علی بعض فی الرزق۔ و اللہ شمئے لہتیا گیشی داتگ لہتی سرا مہ روزیگ تہا۔ فما الذین فضلوا برادی رزقهم علی ما ملکت ایمانهم فهم فیه سواء افبنعمت اللہ یجحدون۔ آ کہ گیشی دئیگ بیتگ انت، آ دیوک نہ انت وتی روزیگاں، وتی دستانی چیرے نوکراں کہ آ درہا آئی تہا برابر ببنت۔ ایا نوں آ اللہ نعمتان نہ مننت؟ بزاں وہدے کہ شما چی پہ وت دوست نہ دارت کہ شما چہ وتی مالاں و ہما روزیگاں و میراثاں وتی غلاماں، وتی نوکراں ہما قدر حصہ دار بکنیت کہ آ شمئے برابر ببنت، گڑا اللہ ایشی چون پہ وتا دوست داریت کہ شما ہمائی جوڑ کتگیں مخلوق و ہمائی غلاماں آئی برابرا شریکدار جوڑ بکنیت۔ سبحان اللہ۔ وہدے کہ اے انسان، اللہ فرمائش کن، مراد ہمیشیں کہ شما را ہمینچو مال بیت، باز مال و بیت، شما ہما وتی غلام و زیردستاں اینچو مال نہ دئے کہ گوں شما برابر ببنت۔ بیاینت و پہ عزتا و پہ درجہ و پہ مقاما و پہ مالا درو چیزا گوں شما برابر ببنت۔ ہما شمئے غلام و چیردست شما را دوست انت، ہما شمئے نوکر، بلے شما اش چہ وتی مال و روزیگان نہ دئیت کہ گوں شما برابر ببنت، ہنچو سیرلاب ببنت کہ شما را بشموشن۔ ہیں؟ گڑا اللہ اشیا چتو پہ وتا دوست داریت کہ شما اللہ جوڑ کتگیں مخلوق و اللہ غلامان گوں اللہ شریک جوڑ کنیت، گوں اللہ اش برابر کنیت، اشیا ہم اللہ ہچبر پسند نہ کنت۔ صدق اللہ العظیم۔ آیاتی کہ وانگ بیت کہ سورہ مبارکہ النحل، 16می سورہ انت چہ کلام اللہ مجید، 114یں سورہ آں، 14می جزء تہ ہیں۔ امید ہیں کہ اگر کمی بی، گیشی بی، اللہ جل جلالہ مارا و شمارا پہل بکن کہ اللہ باز پہل کنوکیں ذاتی۔ اللہ جل جلالہ دنیا و آخرتا قرآن شفاعتا مئے شمئے قسمت و نصیبا بکن انشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔